بله سلام شاگردای عزیز، خدا کنه روز خوب شروع کرده باشین. یک بار دیگه ما آمدم که یک چند جمله سویدنی با هم بخوانیم. خب شروع میکنیم درس خود از امروز. امروز کدام روز است؟ Vilken dag är det idag? Idag är det fredag 18 september. کدام روز است امروز؟ امروز است روز جمعه 18 سپتامبر. میریم کمک درباره آب و هوا میخوانیم. آب و هوا رو چی میگن؟ ویدر آب و هوا میشه. یک روز هوا خوبش میباشه، هفتگی میباشه، یک روز باران میباشه، یک روز برف میباشه. شما باید بتانین تشریح که کدام روز هفتگی است، کدام روز برفی و کدام روز بارانی. ویدر هوا، آب و هوا. این تصویر که میبینین، این تصویر گفته solen skiner، آفتاب میدرخشد. امروز هم یکی از روزهایی است که آفتاب میدرخشد. در اینجا میبینیم گفته det regnar، اینجا باران میباره. متوجه شاید باران میباره. باران باریدن چی میگه؟ regnar. اینجا چی گپ است؟ اینجا شمال است. یا متوجه شاید گفته det blåser، گفته شمال است، شمال است. در اینجا میبینیم اینجا آسمان غبار است، حتی غبار پایین شده روی زمین. میگه det är dimma. dimma یعنی غبار. ما شما میگیم غبار پایین شده. یک تصویر دیگه گفته det är molligt. molligt ابری. میگه هوا است ابری. اینجا ابری است. det är varmt. هوا است گرم. گرم. اینجا چی گفته است؟ det är kallt. هوا است یخ. اینجا میبینیم که باران باریده، هوا یخ است. روزهای هفته را یک دفعه تکرار میکنیم. ما در یک هفته چند روز داریم؟ 7 روز داریم. در 7 روز 5 روزش رسمی است، 2 روزش هم رخصتی است. 5 روز رسمی از måndag، tisdag، onsdag، torsdag، fredag، lördag و söndag چی است؟ رخصتی است. خب میریم سر یک پاورپوینت دگام داریم کوتاه خورد که درباره فامیل است. میبینیم چی گپ است؟ گفته فامیلی فروگور، سوالات درباره فامیل. پرسان میکنه از شما، میگه är du gift؟ آیا تو ازدواج شده هستی؟ Vad heter din man eller vad heter din fru؟ میگه چی نام داره شوهرت؟ اگر مرد استی چی نام داره خانمت؟ Hur många barn har du؟ چقدر اولادا داری تو؟ اگر اولاد دارین میگن که یا har 2 barn eller 3 barn. هر کس فرق میکنه جوابش. و اگر ندارین میگن jag har inga barn. اینجا گفته hur många söner har du؟ چقدر بچه ها داری تو؟ jag har en son. hur många söner har du؟ من دارم 1 دانه بچه. تو چند تا بچه داری؟ hur många döttrar har du؟ چقدر دخترها داری تو؟ چقدر دخترها داری؟ jag har inga dotter. من هیچ دختر ندارم. hur många döttrar har du؟ چقدر دختر داری تو؟ vad heter dina barn؟ چی نام داره اولادای تو؟
mitt barn heter Bahir. Vad heter dina barn? چی نام داره اولادای تو؟ Vad heter dina föräldrar? چی نام داره مادر و پدر تو یا هم والدین تو؟ Hur många syskon har du? چقدر خواهر و برادر داری تو؟ چند تا هستن؟ کلش رو تشریح میکنی. Hur många bröder har du? چقدر برادرها داری تو؟ Hur många systrar har du? چقدر خواهرها داری تو؟ Vad heter dina syskon? چی نام داره خواهرها و برادرای تو هر دوش؟ Var bor du? کجا زندگی میکنی تو؟ Varifrån kommer du? از کجا آمدی تو؟ Trivs du i Sverige? آیا خدا خوب احساس میکنی؟ یعنی آرام هستی در سویدن؟ Trivs du i Malmö? خدا خوب احساس میکنی در مالمو؟ خب پاورپوینت های ما اینجا خلاص میشن. میریم سر کار خانگی خود. امروز دلتید هیچ کارخانگی وجود نداره. تنها میریم کارخانگی روز جمعه خود میبینیم. Fredag 18 september گفتن lyssna och läs flera gånger. میگه که گوش کنین بعد از او بخوانین چندین مرتبه. Tina och Rana. Tina و رانا. اینجا تکست است. اینجا QR کد حتما داره. اینجا شما ایره چند دفعه گوش میکنین. گفته hej jag heter Tina. Vad heter du? گفته سلام من تینا هستم. نام تو چیست؟ این میگه hej jag heter Rana. میگه سلام من هستم رانا. Varifrån kommer du? از کجا آمدی تو؟ Jag kommer från Irak. ما آمدیم از عراق. Och du و تو مقصدش تو از کجا؟ Jag kommer från Tyskland. ما آمدیم از جرمنی. Vad talar du för språk? med کدام زبان گپ میزنی؟ میگه jag talar tyska och engelska. Och du میگه من گپ میزنم جرمنی و انگلیسی. و تو کدام زبان ها را مقصدش است که گپ میزنی؟ ایده جواب میگه jag talar arabiska, franska och lite svenska. میگه من گپ میزنم عربی، فرانسوی و کمکم سویدنی. Jag bor ensam i Malmö och du? تینا میگه من تنها در مالمو زندگی میکنم. تو چطور؟ ده جواب میگه jag bor också i Malmö med min man och 2 barn. میگه من هم در مالمو زندگی میکنم با شوهرم و 2 دانم اولادایم. Har du syskon? آیا تو خواهر و برادر داری؟ ده جواب میگه nej, jag har inga syskon. Och du? میگه نه خیر من هیچ خواهر برادر ندارم. تو چطور؟ میگه jag har 3 syskon, 2 systrar och en bror. میگه من دارم 3 تا خواهر و برادر. 2 تاش خواهر است و یکیشم برادر است. این چی میگه؟ میگه trevligt att träffa. میگه خوش شدم از دیدنت. hej då. یا جواب چی میگه؟ hej då. خداحافظ. این هم کارخانگی امروزتان است. Fredag 18 september. اونمو تکسته که دی بالا خواندیم و من براتون ترجمه کردم و رو میارین ده اینجا نشته میکنیم. از اینکه خلاص شدنی هم سوالاست دمو مورد امو متن باید جواب بتین. svara på frågorna. Varifrån kommer Rana? از کجا آمده رانا؟ Varifrån kommer Tina? از کجا آمده تینا؟ Vilket språk talar Rana?
کدام زبان را گپ میزنه؟ رانا. ویلکه سپروک تالر تینا. کدام زبان را گپ میزنه؟ تینا. وار بور تینا och رانا. کجا زندگی میکنه تینا و رانا؟ Hur många syskon har Rana? چقدر خواهر و برادر داره رانا؟ Hur många syskon har Tina? چقدر خواهر و برادر داره تینا؟ این هم کارخانگی امروز از fredag 18 september. گفته svenska. skriv på svenska och skriv på modersmål. اینجا به خود سویدنی نوشته میکنین. اگر میتونین به زبان دری اینجا نوشته کنین مانایشه. اگر نمیتونین 2 بار، یک بار اینجا به سویدنی نوشته کنین، یک بار اینجا. En familj یک فامیل. En familj medlem یک عضو از فامیل، یک نفر از فامیل. En pojke یک پسر، یک بچه. En flicka یک دختر. ett barn یک طفل. En dotter یک دختر. En son یک پسر. ett syskon یک خواهر برادر. En bror یک برادر. En syster یک خواهر. En mamma یک مادر. En pappa یک پدر. En föräldrar یکی از والدین. من هم میفهمی ان میشه نمیشه. En man یک مرد. En fru یک خانم. En sambo یکی که با کسی یک جای زندگی میکنه. En kusin کوزین هم دختر کاکا میشه، هم دختر ماما، هم بچه کاکا، هم بچه ماما. همین کل دخترای کاکا و بچه های ماما و یار چی میگه؟ کوسین میگه. سلکتینگ دوست و خویشاونده میگه. اینجا QR کد داره، کلش براتون تکرار میکنه. کوشش کنین که لغت ها رو یاد بگیرید. اینجا از کار خانگی اکسترا یعنی اضافه. اگه دلتان میشه بکنید، اگه دلتان نمیشه هیچ برش نکنید. این درباره شماست. دو skriv svar. نوشته کنین جوابا را. Vad heter dina föräldrar? پدر و مادرت چی نام دارن؟ Är du gift? آیا تو ازدواج شده هستی؟ Hur många barn har du? چقدر اولادا داری تو؟ Hur många döttrar har du? چقدر دخترها داری تو؟ Hur många söner har du? چقدر پسرها داری تو؟ Var bor du? کجا زندگی میکنی؟ Hur många syskon har du? چقدر خواهر و برادر داری تو؟ Hur många bröder har du? چقدر برادرها داری تو؟ Hur många systrar har du? چقدر خواهرها داری تو؟ Varifrån kommer du? از کجا آمدی تو؟ Vad talar du för språk? کدام زبانه گپ میزنی؟ این سوال کارم اگه دلتان خواست جواب بدین، اگه نه. در سایتانم قدر بود. خدا کنه فهمیده باشین. بازم اگه نفهمیدین میتونین که با من یا با لیسا در واتساپ تماس بگیرین. روز خوب داشته باشین. خدا حافظتان.